علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. غير المغضوب عليهم ولا الضالين. آمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میریں بلوچ راج و قوم گوں وتی بیل و براہندگیں باسک و کوپگاں، گوں وتی مہروان و سنگینیں مات و گہاراں، گوں وتی شیر گلڑیں بچاں، ہر کجا، ہر ملکے ءَ اللہ ءِ پراہیں زمین ءِ تہا سرا کہ ہست ات، شما گوں خدا بات ات و خدائے مدد گوں شما بات۔ چہ ہر پیمیں سکی و سوریاں اللہ شمارا وتی امان ءَ بدارات۔ گپ بوگ ءَ ات ہما قومانی کہ اللہ ءِ کلام ءَ آیانی نام داتا مغضوب علیہم و دگہ یکے ولا الضالین، یعنی ضالین، ضلال یا ضالہ یا ضالین، ہما مردم کہ راہش گار انت۔ مارا چہ آ مردمانی راہ و رہبنداں دور بدار کہ آیانی سرا غضب گوارگ بوتا و آ مردمانی راہا ہم مارا روگا میل کہ آیاں و راہ جند بزگاں گار کرتا، ہچ نزاناں کہ جہل کجا و بال کجا۔ اولی ایں کہ آیانی سرا اللہ ءِ قہر و غضب بوتت، آ یہودی ایں۔ تا مرچیا، تا قیامتا، چیا کہ بازیں قومانی و بازیں فردانی و فکرانی طرز و ترتیب یکے ءَ بدل نہ باں۔ و دنیا ءِ ظالمتر، خونوارتر، بے اعتبارتریں قوم یہود ایں۔ یہود ءِ ہر کجا و ہر حالت ءَ ہیل و عادت دنیا ءِ تہا مردمانی تمام مال و ہستی ءِ واہندی کنگ، جاہے پہ زور، جاہے پہ رضا، جاہے پہ ملام، جاہے پہ دزی و لچی و لگوری، اے آئی عادت۔ ضالین کئے؟ ضالینانی بابت فرمایا، وقالت النصارى المسيح ابن الله۔ یہودیاں ہم گو عزیر اللہ ءِ چوک۔ نصرانیاں گو مسیح اللہ ءِ چوک۔ و مکہ مشرکین ہم ہمے گپ جت کہ ملائکہ نعوذ باللہ اللہ ءِ چک۔ یضاہئون قول الذین کفروا۔ اے درینانی گپ وت ما وتا ہم شکل، ہم رنگ۔ اللہ ہمے فرمان کرت کہ اللہ ءِ ذات یکین و ایوکین ذات ایں، وتی خدائی ءِ تہا، وتی وجود ءِ تہا، وتی ذات ءِ تہا یکے و دگہ دوئی نے، مثل و مٹ و درور و نمونہ نے۔ بلے نہ یہوداں اے ہبر قبول کو، نہ نصرانی و نہ مکہ مشرکاں۔ اللہ ءِ امر و حکم ہمشیں کہ اللہ ایوک۔ للہ۔ باز جاہ قرآن پاک تہا است۔ للہ۔ سورہ فاتحہ اولی دانک، الحمد للہ۔ سورہ بقرہ آخری آیت، للہ ما فی السماوات و ما فی الارض۔ للہ معنی یعنی ہرچی کہ جہان تہا او بنی آدم تو گندے و دیستا یا بگندے، اے تمام، تمام، تمام الف تاں یا، اے تمام، تمام اللہ جندے وتی انت و پہ ہمائی واسطہ خاص مالاں اللہ ہے۔ اللہ انسان پیدا فرمائینت، زمین سرا آورت و نندارینتی، وتی داتگیں چیزے انسان دستا داتاں، بزو پکن و بور۔ اے دانہ دانگا را من یک ہنچیں حکمے داتا، ہنچیں یک بودے و کمالے من داتا۔ برو 10 کیلو دان منی زمین تہا پکش، چہ منی داتگیں آپا بمینش۔ منی حکم زمینش رودینی مزن کن، پہ ثمرہ کہ رساں، ہمے تئی 10 کیلو بہ 1000 کیلو۔ ایوکا دانانی جند، اپوگ و پلار و تاک و بلگ و اے یا تمام مفتا۔ پدا چہ ہمے گنجا تو چے کنے؟ 20 کیلو، 30 کیلو، 50 کیلو، زاناں 100 کیلو گیشینے و ایر کنے پہ توما وتیا، آ دگرا پدا بہا کنے، ورے، دئے۔ بلے حقیقتا اے درا اللہ وتی جندے مال انت، ترا داتگ انت کہ بزو کار کن و بور۔ وقتی کہ آخری وقت و دمان کیت چہ تو پچشگی۔ و بری بری وتی قدرت پیش داری، ڈکالی کاری کہ کشار وتی جاہ ہشکیں پیشے ہم کور و جنگلانی تہ نگواہی۔ و مئے بلوچستان دمگے ہما درہچ ور رودیں، چونکہ کنریں، کہوریں، گونیں، ہتیں، فلانا، انجیریں کوہی۔ بری گندے ہمیشانی بیچارگانی کنٹ و ٹال و شاہڑش ہنچو صافاں، ہنچو ہشکاں کہ یک بار کسی ٹالے بجن و مانشدار درہ سوچاں بن کناں۔ بلے اللہ حکمہ وقتی کہ ہوری گواری، ہمے مرتگیں پدا زندگ با، ہمے درہچ پدا سبز بی، ہمے ہشکیں درہچ ترا ساہگ دن، ترا ثمرہ دن، ترا کاہ دن، تئی حیواناتا دلگوش کن۔ یہود و نصرانیانی دوئینانی گوں مکہ مشرکاں اے چیز پرایاں شریداری ات کہ اللہ وحدانیت منکر ات۔ مارا حکم رسگائیں کہ بگوشے اہدنا الصراط المستقیم۔ و صراط مستقیم صراط الذین انعمت علیہم، ہمائنی کہ تو آئین سرا داد و بخشش کرتا، آ مشرک نبوتگ۔ ولم یکن من المشرکین، سیدنا ابراہیم علیہ السلام بابت کیت۔ ابراہیم مشرک نہ، ابراہیم حنیف ات۔ حنیف یعنی ہما کس کہ چہ ہر قسمیں گندگیں عقیدہ و فکراں وتا دوری داشتا، یکیں اللہ منوک۔ ہما پیسری مشم دیوان تہا کہ من مثال دا کہ ورقہ بن نوفل و دگہ بازینے یہودی عالمانی گورا شتن کہ ما لوٹیں یہودیت قبول کنیں۔ آ بیچارگاں وت وہ بابا یہودیت قبول کنے بکنے تے پرواہ نہیں، بلے شمارا چیزے نہ چیزے چہ اللہ غضب وتی سر راہ دیگ لوٹی۔ گڑا ہم گو ما و چہ اللہ غضب ترسا ای دینا نزوریں۔ شتاں عیسائیانی کرا۔ آیاں ہم ہمے جواب دات۔ تا وقتی کہ اللہ وتی رسول دیم دات، وتی کلام نازل فرمائے، نو دنیا پر راہ راستہ کپت۔ مردم چہ کجا کجا پہ دین یاد گرگ و پہ توحید یاد گرگ چہ وتی ملک و ڈیہاں درہتاں پہ خدائے دین و خدائے پجار درگیجگا راہ غلام بوت و بہا بوت۔ سلمان بلاہیں رئیسی ءِ چک، بلاہیں مالدار و دولتمندی ءِ یکیں چک۔ درات پہ خدا پرستی ءِ شوہاز۔ استاد پہ استاد، استاد پہ استاد، آخرا یک کماشی ءِ دستا کپت، آئی گوشت کہ تیاری ءَ ببو، ہما دور کہ آخر الزمان ءِ پیغمبر بیت، آ دور اہتہ و نزدیک انت۔ گڑا سلمان رضی اللہ عنہ ہمے ترتیب ءَ آئی گپ ءِ مطابق ءَ انتظار کرت۔ وترا تا مدینہ منورہ ءَ کہ رسینت، اے ٹیم ءَ غلامی ات۔ مکہ مکرمہ ءِ تہا ہم بازیں حال ہمیش ات۔ لیکن اللہ ءِ وحدانیت ءَ قدر مشترکیں تمام نبی و رسولانی سرا، و مارا ہم ہمے گوشگ بی کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام شمئے بنیاد انت، شمئے اساس انت۔ و ابراہیم علیہ السلام ہما مردم بوتہ کہ چہ ہر قسمیں شرک و کفراں یک کر و بیزار بوتہ و اللہ ءِ وحدانیت ءِ تن تنہا منوک و آئی عبادت کنوک بوتہ۔ مرچی مشمئے دیوان گوں ہمے دانکاں آسر بوت۔ انشاءاللہ دیمتریں نشستانی تہا پدا ہمے خبرا گوں شرتریں پیمی ءَ دیما بریں۔ چہ اللہ رب العزت ءِ مہربانیں ذات ءَ ہمے دعا بکنیں کہ اے دمانوکاں و اے دانکوکاں لہتکیناں پرشت و پرشتگیناں وتی بارگاہ ءَ قبول کنات و مئے دنیا و آخرت ءِ خیر ءِ سبب بباتاں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔